Chers économistes, étudiantes et étudiants, salam alaikum, marhaba bikum pour la deuxième séance des cours soutien, dans la deuxième épisode sur votre chaîne sur YouTube. وكيف ما وعدتكم غادي يكون البروغرام ديالنا ديال هاد ليبيزود اللي غادي يكون فيها ان شاء الله لا demande des biens normaux, le graphique ديالهم, l'utilité marginale et sa relation avec le TMS, le taux marginal de substitution. Un très important exercice à la fin de la séance ou bien au milieu. Alors, concentrez-vous à Yamzian parce que rendre les applications les sont très importantes ou beaucoup de clarifications les radis icono fait la séance mais beaucoup de secrets inchallah وكيف بغيت نقول لكم ان شاء الله غادي في هاد لي سيونس هادو غادي يكونوا chaque semaine ان شاء الله يعني chaque semaine نتهضروا حلقه ان شاء الله sur la microéconomie اللي غتكون ديتايي ان شاء الله وغادي تفهموا منها وغادي تكون المساعده ديالكم وعندها واحد لابار كبير في لا نوت دي زيكزامان ديالكم ان شاء الله. وكيف ما جرات العاده اللي بغى يلتحق بينا راه الباب مفتوح ان شاء الله ديما. il existe un groupe اللي غادي نبداو معاهم ان شاء الله في هاد لا سيمين هادي ديبي ديال هاد لا سيمين هادي صافي دير لاندي ان شاء الله. ودونك اللي بغى يلتحق يقولها ليا ولا يكونتاكتيني في بار واتساب ولا بار تليفون ولا بار فيسبوك داكوغ. راه غادي نخلي لكم لادريس ديال السونتر اللي كان افيكتوي فيه لي سيونس ديال لا ميكرو ايكونومي. انا ريسبونسابل على لا بارتي ايكونوميك و لا كونطابيليتي جينيرال. aussi بالنسبه للزيون اللي باغيين لي سيونس انديفيدوال راه سو سون اوسي ديسپونيبل في اي وقت. وحتى بالنسبه لي جروب في سونتر ou bien à domicile ou bien endroit public ديال بريباراسيون sont toujours ouvertes. ولكن سي ميو تبداو تخطو بكري لمصلحتكم باش قد ما بديتو بكري قد ما غتربحوا دي نوت قد ما غتفهموا لا ماتيير مزيان حيت ماشي في صالحكم. باش نقولها وتنعاودها ماشي في صالحكم انكم تعطلوا في لا بريباراسيون لان في لا بيريود افون لي زيكزامان كتكونوا بيان ستريسي لي انفورماسيون بزاف لو بروغرام كيكثر عليكم ما يمكنش لكم تريكوبيريو كاع داكشي كامل في هذيك لا بيريود. وحتى الا استرجعتوا دي انفورماسيون ما تكونش واصله او موان لا موين ديال لا فاليداسيون. دونك ما كايناش لا فاليداسيون لا قدر الله ما كايناش شي نوت اللي هي كتشرف حتى الا كانت لا فاليداسيون داكوغ. المهم هادشي كنقول لكم في صالح ديالكم وكنعتبركم كلكم بحال خوتي الصغار ولا بحال خوتي ومرحبا بكم في اي وقت. الوغ كما كتشوفوا هنايا لو غرافيك ديال la fonction d'utilité ديال les biens normaux ou bien de premier ordre ou bien des biens qui ne sont pas parfaitement substituables. D'accord? Ça veut dire la quantité échangée de Y et la quantité échangée de X par le consommateur dit rationnel n'est pas constante en fonction de temps, bien sûr. Ça veut dire un TMS invariable ou bien pardon un TMS variable. Ou le taux marginal de substitution اللي هو متغير عبر الزمن واللي كيعطينا هاد الدالة اللي هي décroissante convexe تناقصية مقعرة. داكوغ. هذا هو لو غرافيك ديال لي بيان نورمال واللي كيعطينا هاد لو غرافيك بالضبط هو داك التغير ديال تي ام اس ديالنا. داكوغ.
وهذه هي la règle principale ديال les biens normaux واللي كتكون محطوطة عليها في l'examen en fonction de les profs entre 4 et 8 points. D'accord? يعني la partie مهمة ومهمة بزاف ومازال دي ديتاي بزاف ديال لي ديتاي وغنديروهم ان شاء الله في لي سيونس بروشين. دابا غادي ندوز معكم لا ديمونستراسيون الجبريك ديال لو تي ام اس فاريابل ديالنا في هاد لا بارتي ديال لي بيان نورمال. D'accord? Par exemple, on prend ce point-là, ou bien le choix par le consommateur, ça veut dire 1, 6, une seule unité de X, une seule, pardon, 6 unités de Y. D'accord? Un autre jour, d'accord? Là, un instant, dans le futur donné, le consommateur, مالو قرر باش ياخذ هذا لو شوا هذا ولا يدوز لهذا لو بوين هذه اللي هي 4 من Y et 2 مناش من X. داكوغ يدوز من هذا لو بوين هذا لهذا لو بوين هذا من حقه لانه كيبقى لا ميم فونكسيون ديوتيليتي ديالو. داكوغ يدوز من هذا البوين اللي هي 1 6 لهذا لو بوين اللي هي 2 4. داكوغ داكوغ وكي دار دابا غنشوفوا لا مانيير كيفاش هاد لو كونسوماتور ولا لاغيير بلون ديال لا فارياسيون ديال لو شوا ديال هاد الكونسوماتور هذا. يعني كانت عندنا في الاول 1 6 وفي التالي في دوزيام بوين غتولي عندنا 2 4. ça veut dire من 6 ديال لي زونيتي ديال Y ولاو شحال 4. دونك عندنا واحد لا فارياسيون هنايا واحد لا فارياسيون هنا دونك واحد لا فارياسيون de Y ياك égal à quoi égal à 2 unités. d'accord هذه هي لا فارياسيون ديال Y. في المقابل واحد لا فارياسيون ديال X delta X est égal à quoi une seule unité. d'accord ودابا غنعطيكم لا فورمول ديال هذاك لو طو مارجينال دو سبستيتيوشن المعدل الهامشي للاستبدال. d'accord est égal à quoi est égal à le TMS est égal à la variation d'Y sur la variation de X. D'accord? Donc, le premier TMS d'INA, 1 TMS est égal à quoi? Est égal à 2 sur 1. D'accord? 2 sur 1, ça veut dire 2. C'est le premier TMS d'INA. D'accord. نشوفوا TMS chain. D'accord? Par exemple, le consommateur va dire واحد واحد changement ديال le choix. D'accord? من هاد لو بوين هادي ولا هاد الباني ايكونوميك اللي درت في ليبيزود بريسيدونت من هاد لو باني ايكونوميك غيدوز لهاد لو باني ايكونوميك وهو حر. داكوغ حيت غيبقى في لي ميم بريفيرونس ديال هاد لا فونكسيون ديوتيليتي هادي. دونك غادي نديرو لا بروجيكسيون ديال هاد النقطه هادي دو لا بروجيكسيون على محور الافاسي اكس. هنا لا بروجيكسيون غنلقاو 3 زيد مي. داكوغ 3 ونص 2. داكوغ دونك الا بقيتو عاقلين الدوزيام بوين ديالنا هي هادي. دونك لا فارياسيون
من هنا لهنا دونك 2 من 4 ديال إيكغيك جوج ديال إيكغيك غتعطينا دلتا هنايا دلتا إيكغيك est égal à 2 d'accord في المقابل عندنا واحد الفارياسيون ديال x ولا l'augmentation ديال x d'accord delta est égal à quoi عندنا le quantité précédent ديال x كانت جوج ça veut dire غنبداو الحساب من هنايا 2 1 unité et demi d'accord ça veut dire 1 11 عندنا في changement ديال x 1 11 d'accord ça veut dire أن le changement من هذا البوان هادي لهذا البوان هادي عطاتنا واحد لو TMS ثاني TMS est égal à la variation ديال y de 4 vers 2 donc 2 ou bien 4 moins 2 est égal à 2 donc 2 la variation ديال y بقاش constant في هذا لو كا هذا d'accord غير في هذا لو كا هذا la variation ديال y بقاش constant et la variation de x est égale à 1 demi d'accord ماشي ما نديرش لكم لا كونكلوزيون دابا ولا لانتربريتاسيون دابا ديال لا فارياسيون الجبريك ديال تي ام اس ناخذوا واحد التروازيام بوين ولا تروازيام باردون ولا الكاتريام شوا حيت عندنا بروميير بوين هي واحد 6 دوزيام بوين جوج 4 troisième point 3 ونص جوج quatrième point 7 par exemple ناخذوا 7 de x et 1 de y d'accord عندنا troisième variation c'est pas la troisième point d'accord donc نديروا la projection ديالنا ديال unité وحده من y ونشوفوا شحال غتعطينا unité ديال x عطاتنا 7 donc c'est juste 7 من x et 1 من y d'accord وإلا درنا le changement ou bien la variation ديال y عطينا le choix précédent كان 2 donc من 2 شحال من unité اللي دزنا بها وصلنا ل 1 donc la variation de y est égale à 1 par contre la variation de x est égale à quoi شحال كانت عندنا في اخر بوين خدينا اللي كانت هي جوج 3 ونص جوج داكور دونك لو شونجمون ديالنا غتكون من هنايا داكور ça veut dire ان لا فارياسيون ديالنا troisième variation ديالنا en fonction ديال هاد لو بوين هادي اللي هي 7 1 7 x 1 من y عطاتنا من جوج لواحد ça veut dire une variation troisième TMS est égal ça veut dire une variation de 1 sur une variation نبداو الريسونسمون من هنا وبيان الحساب من هنايا وبيان نديرو هاد لا ميثود هادي 7 ناقص 3 ونص اللي غتعطينا 3 ونص داكوغ 3 ونص داكوغ دابا نديرو واحد المقارنة عندنا 2 مالها مالها كبر من 2 sur 1 demi اللي بدورها كبر من 1 sur 3 et demi. D'accord? Ça veut dire أن
les valeurs ديال TMS غاديين وكينقصوا. D'accord. Donc هادي équivalent TMS 1 وهادي équivalent TMS 2 وهادي équivalent TMS 3. Ça veut dire TMS مالو غادي كيصغر. عندنا واحد الديكروات ديال TMS. Ça veut dire ان داك الكونسيبت ولا التhéorie ديال la variation ديال TMS en fonction de temps, d'accord, existe, ou bien s'exécute, ou bien s'appuie, d'accord. يعني من خلال هاد l'application هادي قدرنا ولا هاد démonstration algébrique قدرنا نبينو بأن فعلا TMS علاش لا فونكسيون ديال لي بيان نورمال بأنها غادا على الشكل هذا وتناقصية مقعرة. علاش؟ لأن الTMS عندها فاريابل، وهاد ديمونستراسيون اللي درنا كتبين لكم بأن الTMS فاريابل اللي هي encore diminution ديال la valeur ديال TMS. D'accord. Ça veut dire باش نديرو واحد اللين entre هاد ديمونستراسيون هادي بين هاد التيوري هادي اللي قدرنا نضبطوها من خلال هاد ديمونستراسيون الجبريك، نديرو واحد اللين entre l'utilité marginale. عندنا la variation de y diminue, la variation de x diminue. علاش؟ لأن le x devant le y c'est un bien de premier ordre. D'accord. داكشي علاش كيتزادو عندنا لي زونيتي ديال x. عندنا كيما كنت كنقول عندنا l'utilité ou bien la variation de y diminue devant une variation de x qui augmente. Ça veut dire l'utilité marginale de x مالها baisse و l'utilité marginale de y augmente. لأن الكونسوماتور كيزيد في لي زونيتي دو x، يعني l'utilité marginale ديال x كتنقص كينقص من الفارياسيون ديال y، يعني ان l'utilité marginale دو y ديالو مالها اش كيوقع ليها كتزاد. وبغيت نقول لكم بلي هاد ليطاب هادي ديال ديمونستراسيون الجبريك ديال TMS بان اهم ايطاب في البارتي كونسوماتور في لا ميكرو ايكونومي، واللي غار فاش لي بروف كيطرقوا ليها وكيديروا واحد الكلاريفيكاسيون اللي هي كبيره في هاد لا بارتي ديال TMS، واللي انا متاكد بان بزاف ديال لي زيتيديون ماشي غير نتوما عندهم مشكل في TMS والرابط ديالو بين هاد لو شوا اللي كيدير الكونسوماتور ما بين لا فونكسيون دوتيليتي ديال لي بيان نورمال. داكوغ. واعتبروا هاد ديمونستراسيون هادي مني انا كادو، واللي بغى ان شاء الله مازال ندير الريبيتيسيون ديال هاد لابارتي هادي باش يزيد يسو باز. داكوغ. هاد لابارتي هادي ديال TMS راه مازال غادي نعاودها ان شاء الله مع الجروب جديد اللي غنبداو معاهم من الاول، غادي نعاودها ان شاء الله بيان ديتاي. داكوغ. وهاد لي بيان نورمال اللي غادي مازال غنشوفوهم في لي زيلاستيسيتي. داكوغ. هاد لي بيان نورمال نقدروا نعطيهم واحد لو نو اخر، دي بيان اللي هما مالهم اليمونتير، يعني دو بروميير اوردر، يعني لا كونسوماسيون ديالهم ولا لا كونتيتي دوموندي ديالهم مالها accroître en fonction de l'accroissement ديال R ديال le revenu ديال consommateur. يعني plus le revenu augmente, la quantité consommée ديال هاد les biens normaux ولا les biens élémentaires كتزاد، يعني l'utilité ديالو ou bien المنفعة ديالو ou bien la satisfaction ديالو كتزاد. par exemple هاد لو موا هذا الكونسوماتور ديالنا عنده واحد لو R مالو R est égal à 100 par exemple. في لو موا سويفون يقدر يحقق واحد لو R
qui est égal à quoi? 200, le double par exemple. يعني ما غتبقاش لا فونكسيون ديوتيليتي ديالو هنا مالها شنو غيطرى ليها غتزاد وغتولي فوق من هاد لا فونكسيون هادي utilité 2 utilité 1. في البروميير ريفوني باغ اكزومبل الكونسوماتور ديالنا يقدر يدير هاد لو شوا هذا و بيان هاد لا دوموند هادي ديال اكس و y باغ اكزومبل هنا 1 2 3 1 2 3 4 يقدر يدير هاد لا دوموند هادي اللي هي 2 زونيتي دو اكس و 3 زونيتي دو y داكوغ. ولكن ملي كيحقق هاد لو ريفوني هذا كيقدر يدير واحد لا دوموند باغ اكزومبل ولا واحد لو شوا باغ اكزومبل نديرو في لا بروجيكسيون هنايا باش تعطينا 4 داكوغ. يقدر يدير واحد لا دوموند ولا واحد الباني ايكونوميك اللي هي 4 يونيتي دو اكس ايكيفالون 4 يونيتي دو y داكوغ. دونك لا دوموند ديالو تزادش الى s'accroître d'accord en fonction ديال الريفوني. هذه واحد لانفورماسيون اللي هي سيبليمونتير باش تزيدوا واحد كلاريفيكاسيون عندكم بالنسبه لهاد لابارتي. هاد سو بارتي داكوغ بغيت نزيد نفهمكم الكونسيبت ولا التيوري ديال ليوتيليتي مارجينال، يعني المنفعه الهامشيه، يعني داكشي اللي باقي الكونسوماتور باغي يكونسوميه الى تحت ليه فرصه باغ اكزومبل في البيان اكس داكوغ. عنده واحد ليوتيليتي توتال اللي هي كبيره من حيث البيان اكس ياك، ويلا حقق منها واحد البارتي وبقى ليه البارتي الاخرى. لا بارتي الاخرى باغ اكزومبل كيلكو سوا مثلا باغ اكزومبل هو باغ اكزومبل نقدر نعطيكم باغ اكزومبل جو سي با ليكزومبل نبقاو في ليكزومبل تراديسيونال ديالنا ولا التقليدي اللي هو ناخذ مثلا واحد كونسوماتور اللي هو كيستهلك 6 فيغ دو تي باغ اكزومبل. اوجوردي قدر انه يستهلك غير 4 ديال لي فيغ ما سالاش داكوغ، قدر انه يحقق غير واحد 4 ديال لي فيغ دو تي. شحال باقي خاصو على لي فيغ توتال اللي كيستهلك في النهار؟ باقي خاصو 2 فيغ ديال تي، وهادوك 2 فيغ دو تي هما ليوتيليتي مارجينال اللي باقي خاصه، المنفعه الهامشيه اللي باغي يستهلك باش يحقق هادوك 6 ديال لي فيغ باش يكمل هذيك ليوتيليتي توتال ديالو ولا المنفعه الكليه ديالو داكوغ. وهاد ليوتيليتي مارجينال راه هي اللي كتحرك الكونسوماتور عند اكس، كتحركو باش كيزيد في لي زونيتي ديال اكس ولا باش كيزيد في لي زونيتي ديال لي فيغ ديال تي داكوغ. نتمنى ان لو كونسيبت ولا التيوري ديال ليوتيليتي مارجينال يوصلكم. نزيدكم واحد لو طابلو اللي غادي يبين لينا الكونسيبت ديال ليوتيليتي مارجينال اللي هي الموتور ديال لاشا عند الكونسوماتور داكوغ او بيان البرودكتور اللي غنشوفوه في السيمستر الثاني ان شاء الله داكوغ. مثلا عندنا واحد الكونسوماتور اللي هو ليوتيليتي توتال ديالو اون شيفر داكوغ ايكال 30. غنشوفوا لو لien entre l'utilité totale et l'utilité marginale d'accord. par exemple عنده l'utilité totale ديالو satisfaction maximale ديالو هي 30 d'accord. par exemple يلا يقدر يحقق من هذيك 30 يقدر يحقق 15. شحال باقي خاصو على هاد 30 هادي؟ شحال باقي خاصو؟ يعني 15 اللي باقا خاصه في l'utilité marginale داكوغ. من بعد قدر انه يحقق 20 من هاد ليوتيليتي توتال ديالو داكوغ. دونك 30 اللي هي ساتيسفاكسيون ماكسيمال ديالو 30 يحقق منها 20. شحال بقات كون يوتيليتي مارجينال منفعه هامشيه عنده باقا خاصه 10 داكوغ. المره الجايه يقدر يحقق انه باغ اكزومبل 25 دونك 25. شحال باقي خاصه في ليوتيليتي مارجينال وشحال عنده في ليوتيليتي مارجينال المنفعه الهامشيه؟ شحال خاصو 5 داكوغ. واحد لو كا ولا في واحد المره حقق 30
يعني كمل هذيك لوتيليتي توتال ديالو ساتيسفاكسيون ديالو توتال باردون داكور كمل هذوك لي سي فيغ ليكزامبل بريسيدون اللي عطيتكم يعني ساتيسفاكسيون ديالو توتال كملات يعني لوتيليتي مارجينال ديالو ولا المنفعه الهامشيه ديالو ايتيغال كوا 30 موان 30 ايتيغال 0 داكور هذا اكزامبل يبينكم اللي ما بين لوتيليتي مارجينال ولوتيليتي توتال ياك وهاد لو كا هاد لو كا ممكن نعطيوها واحد لو نون اللي هي كا ساتوري شي سو كونسوماتور داكور يعني المنفعه الكليه لوتيليتي توتال ديالو باغ اكزومبل البوين اللي هي اوت لا فونكسيون ديالنا كانت مازال خاصه 30 يعني بقى غادي مع لا فونكسيون بقينا غادي مع لا فونكسيون حتى لا فونكسيون باغ اكزومبل جو دي باغ اكزومبل تلاقات مع محور الافاصيل يعني يقدر يحقق هذوك لو ماكسيموم ديال لوتيليتي توتال دو اكس ولات عنده l'utilité marginale de x est égale à quoi est égale à 0 يعني ما بقى خاصها والو من x comme exemple باش تفهموا غير اللي ما بين l'utilité marginale و l'utilité totale ديال واحد لو بيان داكوغ وهاد لو كا هذه هي لو كا ساتوري عند كونسوماتور هي الاشباع التام عند الكونسوماتور من حيث واحد لو بيان باغ اكزومبل لي فير دو تي باغ اكزومبل داكوغ عندنا في المات لا فارياسيون اللي كنت كنشرح لكم في الاول ديال الحلقه ليكيفالون ديال الديريفي ديال الشقاق دونك علاش كنحتاجوا للشقاق في الكالكول ديال لي زيتيليتي مارجينال ديالنا وفي الكالكول دونك في الكالكول ديال تي ام اس دونك غنديروا واحد ليكزارسيس اللي غنديروا به الكونكلوزيون ديال هاد لا سيونس وديال هاد الحلقه اكزارسيس في الكالكول ديال لوتيليتي مارجينال à travers ou la via le dérivé d'accord وغناخدو un exercice offert par moi-même اللي غنديرو فيه الكالكول ديال لي ديريفي ديالنا en fonction غيكون constitué par des fonctions اللي غنحسبوا les utilités marginales ديالهم quel que soit x et y par exemple première fonction l'utilité totale en fonction de x et y est égale à quoi? Est égale à 3x carré plus y. D'accord? Deuxième utilité totale en fonction de x et y est égale à, je ne sais pas par exemple, est égale à x plus y carré. D'accord? Troisième utilité totale en fonction de x et y également est égal à quoi? Est égal à 1 sur 3x pouce la puissance 3 ou bien l'achat ناقص 2y. D'accord? Quatrième utilité totale en fonction de x ou y, d'accord, est égal à quoi? Est égal à, par exemple, 3 facteurs de x carré plus y à la puissance 2 par exemple. D'accord? Il y a la fonction les 4 fonctions اللي عندنا في هذا l'exercice هذا ونخليكم تاخذوا هاد لي دوني عاد ندوزو لا ريزوليسيون ديالهم داكوغ غندير معكم لا ريزوليسيون ديالهم دونك غادي تكونوا كملتوا لا نوت ديال هاد ليكزارسيس دابا ندوز معكم لا ريزوليسيون ديالو داكوغ البروبليماتيك ديالنا اللي عندنا ولا الاشكاليه اللي عندنا هي الكالكول ديال UMX UMY de chaque fonction. La question, calculer UMX, l'utilité marginale de x et l'utilité marginale de y de chaque fonction. D'accord? D'accord. Donc, la fonction d'Yanna l'oula, اللي هي
ou bien le calcul de UMX de la fonction l'oula UMX 1 de la fonction l'oula est égal à quoi? Est égal à جابوا معايا الشقاق ou bien dérivé d'accord de la fonction كاملة U d'accord en fonction de x et y d'accord par rapport à x dérivé de la fonction كاملة toute la fonction par rapport à x d'accord est égal دابا ندير الغومبلاسمون ولا التعويض dérivé ديال la fonction ديالنا شحال كتساوي 3x carré plus y par rapport à x implique d'accord implique un um x1 d'accord est égal à dérivé par rapport à x donc dérivé par rapport à x est égal à 2 fois 3 x 2 moins 1 plus quoi? Plus 0. Parce que on considère que y, l'élément y est un constant. Faites le cas de la dérivée en fonction de x. D'accord? Donc, x 2 pardon 1 يعني fonction là est égal à 6x plus 0 d'accord donc est égal à 6x à cet instant on va نحسبوا l'utilité marginale de y là d'accord d'abord l'utilité marginale de y donc la dérivée ديالنا غادي يكون en fonction de quoi? Ou bien par rapport à quoi? Par rapport à y. Donc y, il y a la variable. Donc dérivée de toute la fonction x, y, dérivée de l'utilité ou bien de la fonction اللي هي déjà en fonction de x, y. ونديروا القوس نحترموا الكتابة الرياضية كما داير لكم أنا l'écriture mathématique كما داير أنا dérivée ديال toute l'utilité ديالنا ou toute la fonction ديالنا en fonction de y. D'accord? دابا نديرو الريمبلاسمون ديالو ولا التعويض ديالنا هي même utilité 3x carré plus y en fonction de quoi? En fonction de y implique maintenant l'utilité marginale de y1 est égale à quoi? Est égale à هادي غتعتبر شنو في هاد لو كا هذا؟ غتعتبر constante x donc la constante الشقاق ديال la constante est égal à quoi? Est égal à 0. Donc 3 fois 0, c'est 0, 0 au carré, c'est 0. D'accord? Donc la partie là est égale à quoi? Est égale à 0. D'accord? Donc la seule variable qui est le cas par rapport à y, y. Donc la dérivée de la seule variable est égale à quoi? 1. Dérivée de y est égale à 1. Donc l'utilité marginale de y est égale à quoi? Est égale à 1. D'accord? Donc, nous la fonction la deuxième fonction. L'utilité marginale de x, la deuxième fonction est égale à quoi? Il est dérivée de toute la fonction dérivée de toute la fonction dérivée de l'utilité totale en fonction de x et y, d'accord, par rapport à x. D'accord, devant dire le remplacement d'INA est égal à dérivée de x plus y carré et que dire la fonction d'INA par rapport à quoi? Par rapport à x. Donc la variable ou x implique l'utilité marginale de x. D'accord? L'utilité marginale de x d'INA fait le cas est égal à quoi? C'est y, c'est un constant donc c'est 0. Donc la variable dérivée de la variable x par rapport à x est égal à 1. Donc l'utilité marginale de
x de la fonction tchania est égal à 1. D'accord? Et l'utilité marginale de y de la fonction tchania est égale à quoi? Est égale à la dérivée de la même fonction x plus y carré par rapport à quoi? Par rapport à y. D'accord? Le calcul d'INA, d'accord, implique quoi? Implique unité marginale y NIA dérivée en fonction de y. Donc la variable d'INA est y. X est égal à 0, la variable c'est y carré, le chiffre de y, il y a 2y. D'accord? Donc l'utilité marginale de y, de la fonction, est égale à 2y. D'accord? D'abord, on passe à la troisième fonction. L'utilité marginale de x. L'utilité marginale de x pour la troisième fonction est égale à quoi? Est égale à dérivée de toute la fonction, dérivée de 1 sur 3x à la puissance 3 moins 2y. D'accord? Par rapport à y. D'accord? Par rapport à x هي الاولى اش كنبداو ب x ديما نبداو بلي بغيتو حيت بدينا ب x نكملو ب x. Donc la dérivée de toute la fonction ديالنا par rapport à x est égale à quoi? Dans le cas هذا implique l'utilité marginale de x3 est égale à, donc la variable ديالنا هو x, donc الشقيق ديال 1 على 3 fois x أس 3 هي 3 fois 1 tiers ou bien 1 على 3 x à la puissance 3 moins 1. D'accord? عندنا la variable tchani est égale à 0, 0 fois 2 est égal à 0, donc moins 0 c'est 0. D'accord? Implique l'utilité marginale de x est égale à 3 fois 1 sur 3, c'est 1. Donc le chiqaq ou la dérivée définitive de la fonction de x ou x us juge 3 moins 1 est égal à 2. Donc l'utilité marginale de x pour la fonction delta x carré. L'utilité marginale de y pour la troisième fonction est égale à dérivée de 1 على 3 x 3 moins 2y par rapport à quoi? Par rapport à y. Faites le cas implique l'utilité marginale de y pour la troisième fonction est égale à quoi? Ça est égal à 0. Donc la variable ديالنا الشقيق ديال la variable ديالنا في هذا لو كا هذا c'est moins 2. علاش moins 2؟ لأن la dérivée ديال y est égale à 1 fois moins 2. Faites attention avec le moins. 1, donc 1 fois moins 2 est égal à quoi? Est égal à moins 2. D'accord? Donc l'utilité marginale de y fait le cas est égal à quoi? Est égal à moins 2. Et pour la quatrième fonction et la dernière, l'utilité marginale de x pour la quatrième fonction est égal à quoi? Est égal à dérivée de x à la puissance 2 carré plus y à la puissance 2. D'accord? Par rapport à quoi? Par rapport à x. Implique l'utilité marginale de x pour la quatrième fonction est égal à quoi? Ça c'est 0. Donc dérivée de x carré est égal à quoi? Est égal à 2x. Donc l'utilité marginale pour la fonction 4 est égal à 2x.
انا تهمت انني نعطيكم لا كاتريام فونكسيون بلا فاكتور ديال 3 باش نشوف باش غير نبسطها لكم. دابا ندوزو لا كاتريام فونكسيون ديالنا اللي عطيتكم في ليكزارسيس اللي هي 3 فاكتور دو x au carré plus y. نشوفوا كيفاش غادي نتعاملوا معها. داكوغ. دونك l'utilité marginale de x pour la quatrième fonction est égal à quoi? Dérivée de toute la fonction 3 enfin, facteur de x carré plus y carré. D'accord? Tout ça par rapport à quoi? Par rapport à x. D'accord? Qui a méthode par rapport ممكن ندير هاد la méthode هادي implique l'utilité marginale de x pour la quatrième fonction. ممكن ندير هاد la méthode هادي ما نديرش ديريفي نبدا الحساب هو الاول عاد ندوز للديريفي. دونك ديريفي داكوغ ديال لا فونكسيون بلاتي غندير الكالكول اون فونكسيون دو x. دونك ندير غير الكالكول هنا الوسط او ميليو ديال لا فونكسيون عاد ندوز للديريفي. دونك 3 فاكتور à x carré ça donne x carré plus 3 y carré. D'accord? 13 facteurs, un des calculs, des dérivés, implique l'utilité marginale de x pour la quatrième fonction est égale à quoi? Est égale à ça, tout ça c'est 0. Là on a autre je laisse. تقدروا تكونوا فهمتوا. حتى بالنسبه اللي مازال ما فهمش دونك le dérivé de la fonction par rapport à x, ça veut dire le deuxième variable est considérée comme constante. D'accord? Donc y, le dérivé de y c'est 0, 0 fois 3 c'est 0, 0 au carré c'est 0. D'accord? Tout le produit هنايا الجدول اللي عندنا كله c'est 0. D'accord? Donc ça reste 3 x au carré. Dérivé de 3x au carré, c'est 6x. D'accord? 6x. Donc, l'utilité marginale de x pour la quatrième fonction, c'est 6x. D'accord? Ou bien, قبل ما نبسطوا هاد لو كالكول هذا نديروا لا فاكتور عاد نديروا الديريفي ديريكتومون نديروا الديريفي ديالنا هنا غتعطينا سي 0. Donc, d'accord, on a 2x, d'accord, donc 3 fois 2x est égal à 6x, d'accord, 3 fois 0 c'est 0, donc le résultat définitif d'Yanna, il y a 3 fois 2x, ça donne 7x, même chose, d'accord. بس ما تغلطوش هنا في ديريفي داكشي علاش تعمدت انا ندير لا دوزيام ميثود اللي هي الكالكول ensuite dérivé. Donc on passe vers la dernière utilité de la dernière fonction, utilité marginale de y pour la quatrième fonction. D'abord, on dit la méthode الثانية في الديريفي هذه. Ça veut dire أنني ندير dérivé هو الأول قبل الكالكول ولا بلا كالكول. Donc غنديرو notre dérivé directement sans calcul, sans facilité de la fonction ديالنا. D'accord? La simplicité de la fonction d'N. Donc la fonction d'N dérivée de 3 facteurs x carré plus y carré par rapport à quoi? Par rapport à y. D'accord? Implique directement dérivée qui maintenant implique l'utilité marginale de y pour la quatrième fonction est égale à quoi? Est égale à 3 facteurs الديريفي بالنسبه لي فاريابل 3 غتبقى حتى من بعد نحسبها. داكوغ. دابا ندير الديريفي عاد لو كالكول. داكوغ. نتمنى تكونوا فهمتوني. ديريفي دو كوا؟ دو y. داكوغ. دونك x عندنا سي 0 بلس 2y الشقاق ديال y كاري ça veut dire 2y. داكوغ. دابا غندير الكالكول ديالي 3 fois 0 c'est 0. داكوغ. Plus 3 fois 2y, c'est 6y. D'accord? Ça veut dire que l'utilité marginale de y pour la quatrième fonction, c'est 6y. Et comme deux méthodes, il y a le calcul, puis dérivé, et il y a dérivé, puis le calcul. D'accord? Les voyons. Je me laisse qu'on nous fait
bien compris la partie la demande les biens normaux, l'utilité marginale des biens normaux, le lien ديالهم مع le taux marginal de substitution, abréviation TMS, المعدل الهامشي للاستبدال, le calcul ديالهم à travers ou bien via dérivé, d'accord. كتكون هنا واحد l'exercice اللي هو طويل ومزيان ونتمنى تكون انكم فهمتوا مزيان الكالكول ديالهم، داكور، باش ما يبقاش عندكم مشكل في الكالكول ديال ليتيليتي مارجينال ترافير ديريفي اللي كيكونطلو في لي زيكزارسيس. ودرنا هنا بزاف ديال لي كا، باقي غنزيدكم دي كا وحدين اخرين اللي غيكونوا بلو ديفيسيل على هادو، بلو بروفوندي على هادو، ولكن هادو لا باز وحتى هما كيتحطوا في لي زيكزامان. غير انا غنبغي نعطيكم البلافون ديال الديفيكولتي، داكور، في لا سيونس الجايه ان شاء الله. باش تفهموا لا سيونس مزيان، دوني اون كونسونطراسيون تري élevée بالنسبه لا سيونس كامله ولا الحلقه كامله، شوفوها كامله باش ما تفلتوا حتى بارتي من الحلقه، باش ما تفلتوا حتى بارتي من هاد لي زيكسبليكاسيون اللي درت لكم ديال لي 3 زيليمون، داكور. La demande ديال les biens x normaux, l'utilité marginale, TMS, le calcul ديال dérivé, كلشي tout الديتاي كاملين. شوفوا الحلقه كامله، بارطاجيو الحلقه، ما تخليوش لانفورماسيون عندكم كما قلت لكم، بارطاجيو الحلقه عندكم في لي جروب اللي كتعرفوا، في لي زامي اللي كتعرفوا، فو كوليغ، داكور. فاكتيفيو الجرس باش توصلوا بالحلقات اللي جايين، وباش توصلوا بالحلقه اللي غتكون نهار الخميس ان شاء الله، لو جودي بروشين ديال لا سيمين بروشين ان شاء الله. وغادي تولفوا هاد لا ميثود هادي ديال الخدمه اللي غادي نبقاو غادي ان شاء الله سيونس chaque semaine, une séance, la séance par semaine, Inch'Allah, غتكون في تقريبا في الميم اورير ديال اليوم، ou bien غتكون في le jeudi ان شاء الله، داكور. وباش توصلوا بكاع لي زانفورماسيون ليكسبليكاسيون ديال لا ميكرو ايكونومي ديال هذا الموديل اللي هو صعيب ان شاء الله، وغادي تفاليديو كاملين ان شاء الله. كاع اللي كيشوفوا هذه الحلقه غادي يفاليديو كاملين باش تشوفوهم. سافو دير ان خصك دير ابوني وانفيتي لي زامي ديالك وفو كوليك باش يتابوناو في لاشين يوتيوب اللي انا ريسبونسابل عليها، داكور. واي انفورماسيون غتاخذوها من هنا كونوا على يقين انكم غادي توقفوا عندها في ليكزامان وغادي تحتاجوها في ليكزامان، داكور. وما تنساوش ابوني صابوني، داكور. واكتيفيو الجرس باش توصلوا بالحلقات الجايين، وبالحلقه اللي غتكون نهار الخميس ان شاء الله باش توصلوا بها نتوما الاولين. كان معكم نادر لو بروف دي كور سوتيان ميكرو ايكونومي اوسي كونتابيليتي جينيرال بليزيور موديل. السلام عليكم. Et juste la persévérance qui compte ان شاء الله، غادي تفاليديو هذا الموديل ان شاء الله.